السلام علیکم گلیں راج۔ اوہو، روچ پشتائیں ببخشیں۔ ہر کجا سلامت بات ہے۔ زندگی یک سفرے اور سفر یک زندگی ہے۔ ٹھیک شان چنائیں؟ اور من سفر جنگایاں پیدل مارچ۔ چون مرواں تمپا سرباں اور پیش داراں۔ ایکسپیرینس یعنی کنگی ہر کسا۔ حالات اگا تئی کنٹرول نہ، تو حالاتاں چون کنٹرول کت کنے؟ بچارے والا۔ گلیں راج، منی نیت ء کہ ما سائیکل دست دیا، بلے رکشہ والا اوشتات، من چلو گڑا 200 روپیہ من دات و اتکاں من ڈورا۔ ڈورا من اوشتاتاں، واجہ من اے گاڑی دست دیاں، شما روگا نہ، ما گاڑی دست دو گیا، ابرے من گو ہمیں چالانا و ہمیں رکشہ من چی ایشاں زیراں، ہمشاں سوار باں رواں۔ ہمیشی شان لچل مچل۔ پدا واجہ واجکاریں مردمے آت، گڑا من جست کو، من گو تو کجا روش؟ من کمکے دیما روگاں، گو منا بر گوں ڈیموٹی۔ واجہ من سوار کو، ایر کو، پدا واجہ من بسیا سوار بوتاں۔ چکو کجا روگا؟ گوشی ما روگاں کراچی نیمگا۔ گو منا تک زیرو پوائنٹ برے، گوشی سوار بو سر۔ او واجہ ما آتکاں اوشتاتاں زیرو پوائنٹ۔ واجکارا من گو شمارا ثواب رسی کہ من گون کنے، گوشی شریں، ما ترا گون کنیں گوں، سمجھگا ئے؟ گڑا واجہ مانا لہتے دست کپت، لہتے مندی سیاد۔ اول سرا ما سیاد نہ اتاں، بلے سربن کو واجہ مئے نزدیکیں مردم بوتاں۔ مئے رند فیملی ءَ چے اور آسکانی فیملی ءَ چے۔ گڑا واجہ منا اشاں آو گوں باز شوقیں سنگت اتاں۔ اور اے واجہ امداد ناکوزتکیں۔ اور سربن کو تو واجہ رندیں سیاد بوتاں، مئے واجہ لہتے آسکانی سیاد، اے دیما ڈرائیور صاحب۔ گڑا باز وشیں لائقیں سنگت اتاں مارا واجہ سوار اش کو تو گپ مپ و مزاک و کندگ و اے آ بگر بدار۔ ما واجہ اودا چہ اتکیں، شی راہ داشتے، شی ما گڑا سبارگی ہم کنیں۔ اڑے سبارگ نہ لوٹی، ادا گوادرا و تربتا مردم سبارگ باید مکن لوگا برو، شی نہ سبارگی کنیں۔ گڑا ہمشی لوبیا زندہ باد گڑا۔ اے ہوٹلا بغیر لوبیا دگہ ہچ نہ رست۔ اور ما ہمے گپ سرا کندگا اتیں نو۔ گڑا اے سنگتاں منا ڈی بلوچ آرت سر کو، پدا من دی یک ڈیموٹ والے، من گو سر منا دیما نہ برے، گوشی ما ترا شناس کارڈ گو مزاک کو۔ من گو شارے، گوشی من ترا کلاتکو براں، کلاتکو من چارے، اوہ، منی زامرانی سیادی بھئی گوست منا نہ برتے گوں، گڑا دومی پشتے من زان کہ بھئی زامران زندہ بادیں۔ نوں من زان من لوگاں، گڑا من دوتی زامرانی قوم دی۔ ہمیشہ منی قصہ ہر کجائے، اللہ میار۔